بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سویل سرائیکی ݙیکھݨ آلے سنگتیو، اڄ اساݙے نال موجود ہن سرائیکی زبان دے عظیم شاعر سئیں مشتاق سبقت۔ مشتاق سبقت سئیں دا سرائیکی شاعری دے حوالے نال ہک وݙا ناں ہے۔ اڄ مہربانی کیتی ہنے، سویل سرائیکی دے ݙیکھݨ آلے سنگتیاں واسطے ٹائم ݙتے نے۔ انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں، انہاں دی حیاتی بارے کجھ حال احوال گھندے ہیں۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ٻہوں مہربانی سئیں، ہک تاں ڈھیر مہربانی کیتی وے، ٹائم عطا کیتے وے۔ اچھا سر، اے ݙسو، اڄ آلی جیڑھی گفتگو ہوسے، اے ہے تاں ایویں غیر رسمی جئی گفتگو، تے کوئی تہاݙی حیاتی، شخصیت، فن دے حوالے نال کجھ ڳالھیں پچھݨ چاہندے ہیں۔ صحیح۔ تساں سب توں پہلے تاں اساکوں اے ݙسو کہ تساں اپݨا ادبی پندھ کݙاں تے کیویں شروع کیتا؟ گزارش ہے کہ تقریباً 1978، 77، 78 اچ، 9ویں، 10ویں، 79 اچ ہی میرے خیال تے اساں میٹرک کیتی ہے۔ اچھا جی۔ تے گورنمنٹ ہائی سکول محمود کوٹ شہر۔ صحیح، صحیح۔ اوندے اچ اساں پڑھدے ہاسے تے ساݙا بزم ادب دا ہک پروگرام ہوندا ہا، جمعرات دے جمعرات۔ اچھا۔ او بزم ادب دا پروگرام ہوندا سکول اچ۔ اوندے سارے کلاس فیلوز جتنے ہن، او حضرت اقبال سوکڑی سرکار دے اس وقت عروج ہا، آپ دیاں کتب چھپیاں ہویاں ہن اور نوجواناں دے ہتھیں آپ دیاں کتب ہوندیاں ہن۔ او لوگ، او نوجوان بزم ادب وچ آ کر اقبال سوکڑی صاحب دے ݙوہڑے پڑھدے ہن۔ تاں ادبی لگاؤ تاں اوویں بچپن کنے بندے، او تاں تہاکوں پتہ ہے کہ جیلے کوئی شاعر ہے، او بݨدا نہیں بلکہ ڄمدا رہندے، خدا داد صلاحیتاں ہوندیاں۔ بے شک۔ او کیفیات تاں او موجود ہن۔ اچھا۔ اپݨے اندر، لیکن اوندے اجاگر کرݨ کیتے کجھ اسباب دی ضرورت ہوندی ہے۔ صحیح۔ تاں او جیڑھا سبب بݨیا، او ساݙی اوہو بزم ادب ہئی۔ اوندے اچ او ݙوہڑے پڑھدے ہن، اساں وی ولا جناب اقبال سوکڑی صاحب دے ݙوہڑے یاد کر کے اساں وی ولا پڑھݨ شروع کر گھدے۔ اوندے بعد اے تھیا کہ خیال آیا کہ بھئی آپ ہی لکھوں۔ صحیح۔ بس او جیڑھا ساݙا ظاہری جیڑھا اسباب ہن، صحیح، اوندے وچ ساݙا او بزم ادب دا پروگرام ہئی۔ اچھا، صحیح۔ اوندے وچ ولا اساں اتوں شعر لکھݨ دی خود کوشش کیتی۔ اچھا۔ اوندے وچ ساݙے نال پر ٻئے وی دوست ہن جیڑھے او وی لکھدے ہن۔ اچھا جی۔ اساتذہ کرام دی مہربانی تھئی تے ساݙا اے سفر شروع تھیا۔ اچھا، تہاکوں شعر و ادب نال دلچسپی، ایندا مطلب ہے سکول دور کنوں، بزم ادب کنوں؟ جی، جی۔ تھئی۔ جی، جی۔ اچھا، تہاکوں یاد آندے کہ تساں پہلا شعر کݙاں لکھیا ہا تے او کیا ہا؟ اے شعر تاں میرے خیال چ میں 78 اچ ہی پہلا شعر لکھیا۔ اچھا سئیں۔ ݙوہڑا کوئی، میکوں یاد نہیں کھڑا اوندیاں لائناں۔ حضرت پیر چراغ علی شاہ صاحب آزاد تخلص فرمیندے ہن۔ اچھا جی۔ تے اردو دے، سرائیکی دے، پنجابی زبان دے، فارسی دے، عربی دے کمال شاعر ہن۔ اچھا سئیں۔ اے کتھوں دے ہن؟ محمود کوٹ دے۔ محمود کوٹ دے۔ تے سید چراغ علی شاہ صاحب آزاد۔ اچھا سئیں۔ آزاد تخلص فرمیندے ہن۔ تے اساں شعر لکھݨ دا شوق ہا تے کجھ شعر بݨا کے ڳیوسے انہاں دی بارگاہ اچ برائے اصلاح انہاں کوں، بڑے خوش تھئے۔ انہاں ہک مصرع چا ݙتا ساکوں۔ اچھا سئیں۔ تھڄوں امتحان اچ پاتونے۔ اچھا سئیں۔ تے انہاں فرمایا کہ ہک مصرع ہے، ایندا ݙوہڑا ایکوں پورا کرو۔ مصرع ہا جو چینچل چال چلے چن چارو، چوری چݨ چݨ چیندا۔ اچھا۔ ہݨ او ایندا ایں پورے مصرعے دے مصرع وچ ولا، ولا، ولا کیویں سی؟ چینچل چال۔ چینچل چال چلے چن چارو۔ اچھا۔ چوری چݨ چݨ چیندا۔ اچھا جی۔ او اے پورا مصرع جیڑھا ہے، چے کولوں ہر لفظ کھڑا تھیا۔ صحیح۔ ہر لفظ دی ابتدا چ اے ہے۔ تے ہݨ میݙے کیتے اے مسئلہ بݨ ڳیا کہ میں ہݨ ترائے مصرعے تے میں لاوݨے نے، تے انہاں عطا فرمایا۔ او ترائے مصرعے اچ بھی میں وی چ نال ایویں ہر لفظ کوں مکمل کر ونڄاں۔ اچھا سئیں۔ ہݨ کوئی کونہ مشق شاعری تاں کائنا ہاسے، ابتدائی طور دے اتے او تاں کوئی پہلے، ہا، ابتدائی یا ہک ݙو ݙوہڑے لکھی کھڑے ہاسے تے انہاں کوں سݨاوݨ ڳئے ٻیٹھے ہیں۔ تے انہاں دا کوئی فرمان تھی ڳیا۔ بہرحال میں او کوشش کیتی، ݙوہڑا تاں میں مکمل کر ڳیوم۔ اچھا۔ لیکن میرے کولوں اوں نہ تھیا ہے کہ جیویں بھئی ہر لفظ چ کولوں آوے۔ صحیح۔ تو میں او میکوں یاد کھڑا، جناب دی بارگاہ پیش کرنا۔ بسم اللہ۔ او ہئی جو چینچل چال چلے چن چارو، چوری چݨ چݨ چیندا۔ اچھا۔ چوری چوری چور چہیتا، چم چم ہاں نال لیندا۔ آہا۔ پیار پریت دے پیڑ اتے ہے پیتم پینگھاں پیندا۔ واہ واہ۔ ٻجھ آزاد ٻجھارت ہئی، اے ٻول ݙسا ہے کیندا۔ کیندا، آہا، واہ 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 واہ۔ او تے جیلے اساں اے سݨوایا، تلے میں اپݨا تخلص نہ لایا، بلکہ اے آکھ ݙتا جو ٻجھ آزاد ٻجھارت ہئی، اے ٻول ݙسا ہے کیندا۔ بڑے خوش تھئے، بڑے خوش تھئے۔ واہ واہ واہ۔ او سینے نال لائے انہیں چا۔ اچھا۔ تے آپ ضعیف العمر ہن۔ اچھا سئیں۔ تے میں بڑا ہی میں ڳلکڑی پا کری تے ولا متھا چمیو نے تے بڑے خوش تھئے۔ فرمایا نے، اے ٻول سارا نہیں تھی سڳدا۔ اے آزاد دا نہیں تھی سڳدا۔ آزاد دا جیڑھا ہوسی، او پورا چ ہوسی۔ واہ واہ۔ کتے او نہ ٹٹیا۔ صحیح ہے۔ تے اے تاں ول پیار پریت دے پیڑ اتے ہے پیتم پینگھاں پیندا۔ ہاں۔ اڳوں ول ٻجھ آزاد ٻجھارت ہے، اے ٻول، او تاں رہ ڳئی ڳالھ۔ واہ۔ ول آپ نے ہوں، یعنی اوں انداز دے کوئی چار پنج ݙوہڑے پڑھ چھوڑے۔ اچھا۔ یعنی اوندے وچ جتنے وی لفظ ہن سارے چ کولوں، ہر لفظ چ کولوں شروع تھیندا۔ اچھا۔ او تاں کمال ہن۔ اچھا۔ تاں او اے ݙوہڑا میکوں یاد کھڑے، تہاݙا سوال ہے کہ پہلا شعر کیڑھا لکھیا ہوئے۔ اچھا سر، اے ݙسو کہ سید چراغ علی شاہ صاحب آزاد محمود کوٹ نال تعلق رکھیندے ہن۔ انہیں دا کوئی، انہیں دی حیاتی اچ یا اوندے بعد کوئی دیوان وی چھپے؟ نہیں، انہاں دا کوئی دیوان کائنی چھپیا ہݨ تک۔ اچھا۔ انہاں دے ہک تاں اے کہ میں انہاں دے کجھ اشعار، اچھا، جیڑھے اساݙے سامݨے آئن، صحیح۔ کجھ غزلیات۔ اچھا۔ ہݨ ہی اے قریب ہی میکوں کوئی مہینہ تھیوݨ والا ہے۔ ہݨ ہی میرے نال ملاقات تھئی ہے آپ دے پوترے دی۔ اچھا سئیں۔ او ٻاہر رہ ڳئے ہن غیر ملک تے او آئے ودے ہن، انہاں دے کولوں ایہا گفتگو تھئی، ملاقات تھئی تے اساں عرض کیتی بھئی سئیں، کوئی ہے سائیں دا کوئی کلام ہووے تہاݙے کولوں۔ انہاں کجھ میکوں انہاں دی غزلیات جیڑھا انہاں دے موبائل تے ہن، انہاں دی اپݨی تحریر نال۔ صحیح۔ او یعنی چھپیا تاں نہ ہن، لیکن انہاں the hand writing قلمی آئی، ایویں پتہ لڳدا جیویں او چھپی ہوئی ہووے، یعنی اتنے خوش خط ہن آپ جیڑھا۔ اچھا۔ تے انہاں ݙکھائے نے، او تاں کلام ایویں لڳدے کہ جیویں مرزا اسد اللہ خان صاحب غالب۔ اچھا۔ یقین منیسو کہ انہاں دا او کلام ہݨ وی میں کہیں ویلے او ہک نوجوان کوں میں آکھے، اوندا میرا موبائل تاں سادہ جیہاں، اوکوں میں آکھے بھئی تساں، انہیں واٹس ایپ کیتے، او ہے موجود۔ اچھا۔ او میں تہاݙے واٹس ایپ کریساں، تساں اوکوں ݙکھائے حیران تھی ویسو۔ اچھا۔ اچھا، او اتنے خوبصورت لکھاری ہن او۔ صحیح۔ تے ایں پائے دے شاعر ہن او۔ نہیں، اڄ کل جیویں یونیورسٹیاں دے وچ تدوین دا کم تھیندا پئے، ایں حوالے نال، کیونکہ تہاکوں ملتان بہاؤالدین زکریا یونیورسٹی نال لڳدی ہے، او انہاں لوگاں کہیں تھیسز وغیرہ، کوئی مقالہ انہاں تے لکھوایا ہووے، کوئی آندے ذہن اچ؟ نہیں، میݙے ذہن اچ نہیں آندا کہ کوئی کوشش ہے۔ اوندے چ اے ہے نا، میں عرض کرنا کہ جیڑھا ساݙی پہلی، جیڑھی سائیں کولوں ملاقات آئی نا، جی۔ اوندے وچ آپ نے ہک، جناب ملک عاشق حسین عاشق صاحب رحمت اللہ علیہ، ساݙے استاد محترم، انہاں کوں آپ نے سݙوایا اپݨے کولوں۔ اچھا جی۔ یعنی اساں تاں ڳیوسے نا پیر سید چراغ علی شاہ صاحب آزاد رحمت اللہ علیہ دی بارگاہ دے وچ کہ سئیں ساݙے شعر ݙیکھو۔ صحیح۔ تے انہاں او مصرع ݙتا، او مصرعے دے بعد ول اے تھیا کہ انہاں ہک فارسی اچ قطعہ سݨوایا اپݨا۔ شاہ صاحب ہوری۔ شاہ صاحب ہوری۔ او جیڑھا انہاں دا قطعہ ہا پیا، اوندے وچ او اوندے حروف ابجد، یعنی جیویں الف دا ہک ہے عدد، تے بے دے ݙو، تے جیم دے ترے، تے دال دے چار۔ صحیح۔ ایں طریقے نال اساں اوکوں جیڑھے او کیتوسے تے او سن بݨ ڳیا۔ تے او سن ہی او اڳلا اوہو سال ہووے، یعنی او ہا یا اوندا اڳلا سال ہا۔ اچھا۔ یعنی او اینڈ the ہا پیا، اوندے چوں قطعے دا قطعہ ہا۔ اچھا۔ اور اوندے چوں سن بݨدا اوں حساب نال۔ اور او آپ نے استاد ملک آصف حسین عاشق صاحب کوں فرمایا کہ اے ٻچہ تاں ساݙے نال دا، اے میݙا اپݨا ہے، تے اے ساݙا عزیز ہے، میکوں ٻہوں پیارا ہے پیا۔ تے کݙاہیں وی ول ایندے اچ او کوالٹی ہے شعر لکھݨ دی، اگر میݙی زندگی ساتھ ݙیندی تاں کݙاہیں وی میں ٻئے کوں نہ ݙیواں ہا۔ لیکن او قطعہ سݨوایا نے، پر ول او عدد دے حوالے نال سمجھایا نے، تاں اوہو سن بݨدا جیڑھا ہے بھئی، انہیں فرمایا ساݙی زندگی دا اے آخری سال ہے۔ اچھا۔ اوندے وچ او ڳالھ آئی کھڑی ہے۔ صحیح۔ تاں او سن آیا کھڑا، انہیں فرمایا ساݙی کاش زندگی ساتھ ݙیندی تاں اساں آپ ہی ہیرے دی تراش خراش کروں، اے ہک ہیرا ہے۔ اور ایندی چمک دمک کولوں دنیا فیض یاب تھیسی۔ اے انہاں دے، میں اوں ویلے ٻچہ ہم پیا، میں او خوش تھیا ٻیٹھا ہم، میں سائیں، بھئی میکوں اتنا پیار کریندے پئن، اتنی میری او، میں بھئی میری حوصلہ افزائی فرمیندے پئن۔ صحیح، صحیح۔ اچھا، ولا انہاں سرے لایا ملک آصف حسین عاشق صاحب رحمۃ اللہ علیہ دے، ول انہاں ساݙی اصلاح کیتی۔ ایں دورانیے دے وچ کجھ عرصہ اساں جناب مشتاق ثمر صاحب، اچھا۔ پہاڑ پوری۔ صحیح۔ آپ بھی محمود کوٹ گزر تھیندا، غلام قاسم قسور صاحب ساݙے دوست ہن، انہاں دی، او مقصد ہے، انہاں دے شاگرد ہن۔ تے انہاں کوں وی اساں انہاں دے نال رل کر اپݨے شعر سݨویندے ہاسے۔ برائے اصلاح، انہاں دے کولوں اصلاح وی او تھیندی رہ ڳئی۔ لیکن تھیا ساݙی اے جیڑھا سفر ہے، ایندے وچ ول باقاعدہ طور تے استاد پیر سید چراغ علی شاہ صاحب آزاد رحمۃ اللہ علیہ نے ساکوں حوالے کیتا اپݨا استاد ملک عاشق حسین عاشق صاحب رحمۃ اللہ۔ مطلب آکھ سڳدے سے کہ تساں سب توں پہلے اپݨی شاعری دی اصلاح واسطے مرشد چراغ شاہ صاحب کول ڳئے۔ جی، جی، بالکل۔ انہاں تہاکوں سپرد کیتا ملک عاشق حسین عاشق سئیں کنے، اور تساں کجھ عرصہ مشتاق ثمر سئیں توں وی اصلاح گھدی۔ بالکل ایویں ڳالھ۔ اچھا۔ اچھا سر، اے ݙسو، سرائیکی مرثیے دے حوالے نال ہک وݙا ناں ہے استاد نذر حسین جھنڈیر صاحب۔ جی، جی، جی۔ انہیں نال وی تہاݙیاں ملاقاتاں ہن؟ جی، میں عرض کرݨا پیا کہ نذر جھنڈیر صاحب آپ وی شاگرد ہن حضرت پیر سید چراغ علی شاہ صاحب آزاد رحمۃ اللہ علیہ دے۔ اچھا۔ یعنی انہاں دے شاگردیں دے وچوں اگر کوئی پوری ایندے اتے ورلڈ لیول they اتے کوئی معروف شخصیت ہے، تو او ایہا اپݨا نذر جھنڈیر صاحب ہن پئے۔ صحیح ہے۔ تاں اساݙے انہیں نال وی قربت رہی۔ میکوں جتھاں تئیں یاد آندے، محمود کوٹ ہک ادھ دفعہ آوݨ تھیا کہیں پروگرام دے سلسلے اچ، تاں اتھاں تہاݙے نال استاد نذر جھنڈیر صاحب نال وی ملاقات کوئی ہک ادھ تھئی ہے۔ بالکل۔ اور میرے ذہن اچ آ کہ نذر جھنڈیر صاحب شاید اتھائیں دے رہائشی ہن۔ جی بالکل، او نزدیک ہن، او وی محمود کوٹ the area ہے پیا۔ اچھا۔ او بستی جھنڈیر آباد ہے انہاں دی۔ اچھا جی۔ او محمود کوٹ شہر کولوں تقریباً کوئی 5-6 کلومیٹر دے فاصلے تے او ایریا we Mahmood کوٹ دا ہے پیا۔ اچھا۔ جتھاں او ٻیٹھن تھئے۔ اچھا، اچھا، اے ݙسو، محمود کوٹ دا جیڑھا ہک ادبی پس منظر ہے، اوندے اتے تھوڑی جہی کوئی روشنی پاؤ ہا کہ اوندے اچ کیڑھے کیڑھے لوگ آندن، موجود ہن یا ایں جڳ جہان توں رخصت تھی ڳئن؟ جی بالکل، اے جناب رانا محبوب اختر صاحب، جی۔ انہاں اپݨی کتاب لکھی ہے نا، جی، اوندے وچ سے مزاحمت تک، ہاں، ہاں، منہ سے مزاحمت، اوندے وچ آپ لکھدن بھئی، حدیقۃ الشعراء۔ اچھا۔ محمود کوٹ دے ایں علاقے کوں حدیقۃ الشعراء انہاں فرمائے۔ اچھا۔ اور بالکل انہاں سچ فرمائے۔ ساݙے کولوں ہݨ جیڑھا اپݨے عہد دے وچ جیویں اپݨا حضرت پیر چراغ علی شاہ صاحب آزاد ہن پئے، تو او سرائیکی بیلٹ دے مہان شاعر ہن، نال اے کہ اردو دے وی او، میں اردو دا انہاں دا اسلوب جیڑھا تحریر دا ہے پیا، او ݙیکھو تو تہاکوں ایویں لڳسی پیا اسد اللہ خان صاحب، غالب۔ اچھا۔ یعنی ایں پائے دی انہاں دی شاعری ہے پئی۔ اردو شاعری وی کریندے ہن؟ جی، اردو، عربی، فارسی، انہاں دا او، پنجابی، سرائیکی، تاں انہاں دے بعد ولا نذر جھنڈیر صاحب رہ ڳئے۔ او وی استاد ملک عاشق حسین عاشق صاحب، اے محمود کوٹ دی، یعنی جیویں فرمیندے پئے ہو تساں، محمود کوٹ دے شعراء۔ تے ول انہاں کولوں پہلے ہک شخصیت ہن، او جیڑھے تقریباً اڄ کولوں 100 سال پہلے انہاں دی کتاب چھپی ہے۔ جی، جی۔ او جیڑھے محمود کوٹ دے، او ہن جناب غافل تخلص کریندے ہن، احمد بخش انہاں دا ناں ہئی۔ اچھا جی۔ غافل احمد بخش ٹوبے والا سݙیندے ہن انہاں کوں۔ انہیں ہیر غافل دے ناں نال کتاب لکھی۔ اچھا جی۔ کوئی کمال دا سرائیکی دا شاعر او وی۔ اچھا، او وی محمود کوٹ دے؟ محمود کوٹ دے ہن پئے۔ اور اوندے وچ پورا انہیں ہیر دا، اوندے چوں جیویں انہیں ہندی دے وچ ہی ول شاعری کیتی ہے۔ اچھا جی۔ یعنی او سارے جیویں سرائیکی وی وچ مکس ہئی تے او وی۔ او کمال دے شاعر ہن۔ پہلے انہاں دی کتاب چھپی ہے، اوندے بعد پیر چراغ علی شاہ صاحب آزاد رحمت اللہ، انہاں دی کتاب تاں نہیں چھپ سڳی، لیکن ٻہوں وݙی شخصیت۔ صحیح۔ ایویں نظر جھنڈیر صاحب دا ہک بہت بڑا مقام ہے پیا اپݨا۔ صحیح۔ استاد ملک عاشق حسین عاشق صاحب رحمت اللہ علیہ، لال محب تھلوی صاحب، اور رحمت علی رحمت صاحب، اے ساݙے محمود کوٹ دے شعراء ہن پئے۔ رحمت علی رحمت صاحب تھی ڳئے، نال ٻئے ہن فیض اللہ نادم صاحب۔ اچھا جی۔ او کھگا برادری نال تعلق، او محمود کوٹ دے ہن، انہاں دے ݙو دیوان ہن، انہاں دے سرائیکی ہے، ہک اردو ہے پیا۔ تے تقریباً اے لوگ جیڑھے ہن ساݙے محمود کوٹ چلے ڳئے ہن، ایں جہان توں چلے ڳئے ہن۔ اچھا، موجود عہد وچ کیڑھے کیڑھے لوگ؟ موجود عہد دے وچ نوجوان شعراء ہن، جیویں غلام اکبر کھاکھی صاحب ہن پئے۔ تے گجرات نال تعلق ہے جناب فقیر عبدالرحمن اختر صاحب دا۔ ایویں جاوید باقی بہت ہی خوبصورت گجرات دے حوالے نال ہے، اے وی محمود کوٹ ہے، ٻیا کیا ہے۔ تساں ہک اہم شاعر بھلدے پئے وے، اے زیادتی ہوسے۔ کیڑھے شاعر کوں بھلدے پئے؟ بلکہ تساں افتخار عارف کوں نہیں، میں ݙسیندا پیاں، محمود کوٹ دے حوالے نال، یا اتھوں گجرات تے چلے ڳئے، اتھاں عبدالستار عامر صاحب، ٻئے لوگ وی ہن پئے۔ محمود کوٹ دے وچ ہݨ جیڑھے ہن نا ساݙے، جی۔ اطہر شاہ صاحب وی تاں محمود۔ اطہر شاہ صاحب محمود کوٹ، اطہر ہمدانی۔ جی، جی، جی۔ بہت ہی پیارے کلاس دے شاعر۔ ہوا کوں آکھو کہ ہݨ تاں اپݨا مزاج بدلے۔ ٻہوں سوہݨا نظم ہے، کمال نظم لکھی انہاں دے، کمال کلام ہے شاعر شاہ صاحب دا۔ نظم دا ٻہوں سوہݨا شاعر ہے۔ اور ایویں ول جیڑھا ہے نا ساݙے کولوں افتخار عارف۔ ہاں۔ جدید لہجے دا خوبصورت سوجھواݨ شاعر ہے پیا۔ صحیح۔ اور جیویں شہباز مہروی صاحب سناواں، اے افتخار عارف اور شہباز مہروی ساݙے ایں عہد دے نویں ابھردے ہوئے خوبصورت شاعر ہن پئے۔ جناب عبدالمجید موج صاحب۔ اچھا۔ او خوبصورت ݙوہڑا وی لکھدن اور نعت خوانی وی کریندن۔ اچھا۔ بہت خوبصورت ݙوہڑا لکھدن، او ݙوہڑے چ انہاں دا ہک اپݨا مقام ہے پیا۔ اچھا۔ کافی شعراء ہن ساݙے نوجوان۔ ٻالاں دے وچوں میرے خیال وچ عرفان سئیں شاعری کریندا کھڑے۔ جی۔ عرفان سئیں، او نعت گو شاعری دے حوالے نال، صرف نعت دے حوالے نال جڳ جہان وچ متعارف ہے یا ایندے علاوہ وی کوئی شعر آہدا کھڑے؟ ہک شاعر تاں قبلہ جیندے اندر شعر موجود ہے۔ جی۔ او جیڑھی زبان ہے، جیڑھی سمت ہے، جو چاہے لکھ سڳدے۔ صحیح۔ اچھا، نمبر 2 ہے کہ بندے دا اپݨا ہک مزاج ہوندے۔ اوندا اپݨا مزاج جیڑھا، اونیں لکھی وی نعت ہے۔ اچھا۔ او ایندے توں ہٹا وی کائنی او۔ اچھا۔ تے خوبصورت نعت شریف لکھدن، سرائیکی وی، اردو وی۔ صحیح۔ اوندے کنے علاوہ بیٹے میرے جتنے ہن پئے۔ اچھا جی۔ او میں چیک کیتے انہاں کوں کہ او کݙاہیں کݙاہیں تاں میکوں انہاں دا ایں وی اے تھیندے کہ انہاں دا جھیڑا ہی ٹریا پیا ہوندے آپس وچ۔ عرفان جو کوئی مصرع لکھے تے یا اوں آکھے چا، تے ولا اوں مصرعے اتوں ٻیا کام جتنے ہن، او سارے اپݨا لوڑ ماری پئے ہوسن۔ اچھا سر، اے ݙسو۔ اچھا، ولا اوندے وݙی چس والی ڳالھ ہے، جیڑھی چیز اساں اوکوں او محسوس کرنے ہیں نا، جیڑھی او پک کرݨ والی چیز ہے، او اے ہے کہ سارے ہی باوزن شعر لکھی ٻیٹھے ہوندن۔ یعنی ڳالھ ہے کہ کوالٹی تاں سارے دے اندر کھڑی ہے تے حصہ بقدر جثہ سارے کوں ملیا ہے۔ صحیح۔ ہݨ او بھاڳو سݙے نا، میں تاں پیار کولوں بھاڳیاں والا تے بختیاں والا۔ تے او اصل محمد رضوان اوندا ناں ہے پیا۔ ماشاءاللہ۔ او وی شعر لکھدے، ہݨ او اپݨے او دوست کوں آہدن تے او لڳے پئے ہن، ٹھیک ہے بھئی۔ اچھا سر، اتھاں ہک سوال اہم تہاݙی حیاتی دے حوالے نال، تہاݙے اولاد وچ کتنے بیٹے بیٹیاں ہن؟ پنجتن پاک دی نسبت نال پنج ہن تے پنجے بیٹے ہن۔ اچھا سئیں۔ دے علاوہ اے ݙسو کہ شادیاں؟ شادی ہک آ۔ شادی ہک ہے۔ ہاں، بس۔ صحیح، الحمدللہ۔ اچھا سر، تہاݙی تاریخ پیدائش کیا ہے؟ 8/9/1964۔ 8 ستمبر 1964۔ 64۔ اے تاں تحریری ہے۔ اچھا۔ ویسے ایندے کولوں 2 سال پہلے ہاسے اساں۔ اچھا، او اوریجنل ڈیٹ آف برتھ یاد ہے؟ او یاد کائنی۔ بہرحال اے ہے کہ میکوں 2 سال بعد ہی او کم لکھوائی آ نے۔ تہاݙے بابا سئیں دا ناں؟ خان خیر محمد خان صاحب۔ خان خیر محمد خان صاحب۔ اچھا، انہاں دا روزگار دا ذریعہ کیا ہا؟ اپݨا زمیندارا ہا سارا۔ اچھا سر، اے ݙسو کہ تساں اپݨی شاعری دا سفر تاں ݙسیے کہ سکول لائف کنوں تساں، مطلب، میٹرک دے بعد شعر آکھݨ شروع کر ݙتے۔ تساں اپݨی پریکٹیکل لائف دا آغاز کݙاں تے کیویں کیتا؟ زندگی دا او اپݨا او نظام ایہو ہا کہ جوں ہی اساں میٹرک کیتی، اوندے بعد ملازمت مل ڳئی ساکوں۔ اوں ویلے سکول ٹیچر۔ اچھا سئیں۔ ان ٹرینڈ بھرتی تھیوسے، اوں ویلے گورنمنٹ اپݨا میٹرک آلے کوں وی ملازمت مل ویندی ہئی۔ تے اساں وی میٹرک ہاسے، سٹار لڳے ہن ݙو، اساں ݙو سٹار، ہک اوندے اتے تاریاتی پاس جیکوں آہدے ہن نا۔ سمجھ آئی ہے؟ تو او انگریزی چوں ہی سٹار تے ایندے چوں اپݨا ریاضی چوں ہی۔ ٹھیک ہے۔ اے ݙوہائیں مضمون نہ آندے ہن، جے خدا نخواستہ او مریاتی پاس نہ کریندے، میݙے کولوں ولا نہ تھیندے ہن شاہ صاحب۔ اے میٹرک ہی نہ تھیندی ہئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بہرحال، او ولا نوکری مل ڳئی، اوندے نال ہی ول کتنا عرصہ تساں ٹیچنگ کیتی ہے؟ 30 سال۔ 30 سال۔ اچھا سر، تساں 30 سال ٻالاں کوں پڑھائے۔ جی۔ اور کیونکہ ہک ٹیچر جیڑھا ہے، نصاب دے حوالے نال بڑا ٻہوں سوچیندے، ݙیکھدے، بھلیندے۔ جیڑھا موجودہ نصاب یا تہاݙے دور دے وچ جو نصاب ٻالاں کوں پڑھایا ویندا رہ ڳئے، اوندے بارے تہاݙا کیا خیال ہے؟ نصاب وی ہک اہم سوال ہے تہاݙا۔ نصاب وی ایسا ہووݨا چاہیدے کہ جیڑھا ٻچے کیتے آسانی پیدا کرے اور ٻچہ اوکوں پک کرے۔ صحیح۔ اے ڳالھ وی خوبصورت ہے۔ وݙی ڳالھ جیڑھی کھڑی او ہے کہ ٹیچر کوں پڑھاوݨ دا اسلوب اوندا او مالک ہووے، اوکوں اوندا طریقے دا پتہ ہووے۔ اے اکثریت جیڑھی ہے نا، سارے ٹیچراں دے وچ ہک کمی ہے کہ او رٹا لاؤ جی۔ ساݙے جیڑھے اساتذہ ہن پئے، ایویں جیویں گفتگو ہے یا قصے دے طور تے، او ساکوں ایسی خوبصورت انداز نال او پڑھاون ہا کہ او ساکوں سارا یاد تھی ونڄے ہا اور ایہو کجھ ݙس کے کتاب ہی نہ کھلواون ہا۔ تے ول آکھن ہا، او سوال ہی کر گھنن ہا، جواب ہی گھن گھنن ہا۔ تے ولا آکھن ہا، ایکوں ونڄ کے لکھ کر ساکوں آ ݙے، بھئی جان چھٹی۔ واہ واہ، قابل ٹیچر ہوندے ہن۔ یعنی اے انداز اے ہووݨا چاہیدا کہ ٻچیاں کوں خوف وی نہ ہووے اور تہاکوں وی پڑھاوݨ دا انداز آندا ہووے۔ پہلے بندے کوں خود کوں پتہ ہووے نا، تو کوالٹی ٹیچر دے وچ ہووݨی چاہیدی۔ مطلب آکھ سڳدے سے کہ موجود عہد وچ ٹیچراں دی ٹریننگ مزید بہتر کیتی ونڄے۔ کیا بہتر کرن اتھاں، ہݨ تاں کوئی بس ناں ہے ٹریننگ دا، باقی کائے نہیں تھیندی پئی۔ ساݙے دور وچ ایہو کجھ ہا تے ہݨ تاں چٹ ہے کم۔ اچھا۔ ہݨ اساݙی اے ظلم کیتو نے، اساکوں ٹیچر کوں آپ کوں انگلش نہیں آندی۔ او میں جیڑھا میٹرک کھڑے تھیا پراݨے دور دا، اوکوں کیا آندے؟ سو میرے نال ایہو المیہ ہا پیا جیکوں خود کوں سٹار لڳایا ہوئے۔ تے انہیں سارا کورس ہی انگریزی کر، انگریزی او وی انگلش پڑھاؤ ٻچیاں کوں۔ ٹھیک ہے۔ او وی جیلے میکوں نہیں آندی، ولا میں انہاں کوں کیا پڑھیساں؟ نتیجہ اے نکتا، میں ݙٹھا وی ٻچیاں دا مستقبل چٹ تھیندے۔ صحیح۔ اساں ونڄ کے 30 سال، 10 سال میرے بچدے ہن اڄاں ملازمت کرݨ کوں۔ میں 60 سال تھیوے نا تے ولا چھوڑوں ہا نا۔ صحیح۔ لیکن میں ونڄ کے اوکوں آکھ ݙتا اپݨے ڈپٹی صاحب کوں کہ بھئی میرے کولوں اے ظلم نہیں تھیندا ٻچیاں نال۔ میکوں خود کوں، میں انہاں ٻچے شودے ٻیٹھن، جے میکوں نہیں آندی تے ولا میں انہاں کوں کیا پڑھیساں؟ لہذا میرے 30 سال تھی ڳئے نا، تے میری ریٹائرمنٹ بݨدی ہے سو میکوں ݙیو، بس جان چھٹی۔ کیونکہ اے ول کوئی میری جا تے کوئی ٻیا نوجوان آسی جیڑھا انگلش ڄاݨدے، او پڑھاوے نا انہاں ٻچیاں کوں، حق اوندا بݨدے۔ تاں ایندے اتے بڑی بحث تھئی، انہاں کافی ڈیماراں نہ اے کیتا سی، تساں جوانی ݙتی ہے محکمے کوں، تساں کوں ٻڈھیپے اچ محکمہ چشم پوشی کرن، تساں ول تساں سرائیکی شاعر ہو، تساں ساݙے محکمے دا ہک بہت بڑا، اپݨے ملک توں ٻاہر ملکیں وچ تساں ساݙا کیتے، تساں ودے رہو۔ او بھئی میں آکھیا میں تاں ودا رہاں تے میرے ٻالیں کوں کون پڑھیسی؟ انہیں ڳالھ تاں مسئلہ تاں ٻالیں دا ہے۔ لہذا اساں او اے کیتا کیونکہ خود نہ پڑھا، جیلے انگلش میکوں نہ آندی ہئی، ٻئے کوں میں کیا پڑھاواں؟ مطلب آکھ سڳدے سے کہ تساں اپݨے، مطلب، وقت توں پہلے ریٹائرڈ ایں ڳالھوں تھیو ہے؟ ایں وجہ کیتے تھئے کہ تساں ٻالاں دے مستقبل نال نہ کھیݙ سڳدے ہاوے۔ غلط ہے نا سئیں۔ انہاں ٻچے اپݨی روزی روٹی دی وجہ توں کہیں ٻال دے مستقبل نال کھیݙݨ مناسب نہ ہا۔ صحیح ہے۔ بس چھوڑ ݙتے، بہتر کیتے اور اپݨا ضمیر مطمئن ہے۔ صحیح۔ اے ݙسو کہ تہاݙیاں ایں ویلھے تئیں کتنی کتاباں چھپ چکین؟ شاہ صاحب، کتاب تاں ہک ہی چھپی ہے۔ اچھا سئیں۔ کھیݙ قلندر دی۔ ٹھیک ہے۔ باقی کتابچہ ٹائپ ہن جیڑھے ابتدائی جݙاں شاعری اوائل کولوں شروع کیتی۔ اوندے اچ ہک بازاں دے جھٹ، ہک دا ناں ٻئے دا ناں تکھے تیر۔ صحیح۔ ٻیا سبقت دے ݙوہڑے۔ صحیح۔ بس اے ہئی، کتاب دراصل ہک ہئی ہے۔ کتاب ہک ہئی۔ اچھا سر، کیا کھیݙ قلندر دی دے بعد تساں کوئی ٻئی کتاب سرائیکی وسیب کوں دان کیوں نہیں کیتی؟ او شاہ صاحب، جیڑھا اساں جیلے او ابتدا کوں تے شوق ہا نا، شعر لکھدے ہاسے، بس او اساں آپ ہی ول وݙے شاعر ہاسے نا، مقصود کیا ہوندا ساکوں واہ واہ کرݨ۔ او جیوں وقت گزردا ہے، اپݨی سمجھ آندی ڳئی ہے، اپݨا احتساب کرݨ سمجھ آندا ڳئے۔ ول اپݨی شاعری کوں جیڑھا ݙیہدے ہیں، اوندے اتے ولا، اتوں بعد اچ ہک وقت تاں اے ہے کہ میکوں اے محسوس تھیوے کہ میں تاں کوئی شعر ہی نہیں لکھیا۔ میکوں تاں پتہ ہی نہیں، میکوں ݙا ہی نہیں آندا شعر لکھݨ دا، جبکہ میں کتاب ہی لکھی کھڑا ہاں اپݨی۔ ڳالھ سمجھے نا؟ صحیح۔ جیوں وقت گزردے انسان کوں شعور آندے ویندا، اپݨے غلطیاں وی نظر آندین تے اپݨے اوصاف وی نظر آندن۔ بہرحال او اے تھئے کہ میں ولا محسوس کیتا کہ یار کائنا، اساں تاں شاعر ہی کائن سے۔ یقین کریسو، جیلے تروڑ پھروڑ، جیلے اپݨا حساب تھئے، احتساب کیتے، اپݨا حساب کیتے سے، اوندے اچ ولا بڑے دل برداشتہ تھئے۔ تساں اوندے اچ کتاب نہ آوݨ دی وجہ او کچھ اے ہے، کچھ ٻئے وی ایسے مسائل ہن کہ جیویں بندہ منتشر تھی ویندے، سو ایویں تھیا ہے۔ اوندے اچ ہک میں ݙوہڑا سݨا چھوڑاں، ٻیا میں کیا آکھاں۔ ساݙی گزری دے حالات نہ پچھ، اساں سو صدمات اچ رہ ڳئے۔ جیویں ݙینہہ ہن تلخ عذابیں دے، اونویں صدمے رات اچ رہ ڳئے۔ واہ۔ اساں دنیا چھوڑ کے ہک پاسے، گم اپݨی ذات اچ رہ ڳئے۔ تیݙے سݙ تے سبقت یاد آیا، ساݙا کوئی کائنات اچ رہ ڳئے۔ واہ، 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 واہ۔ تے بس اوندے اچ کوئی ڈھیر سارا وچوں وقفہ ایں پئے کہ کجھ تصوف دے حوالے نال، صوفیاء دے نال قرب، کجھ اتھوں وی جیڑھا ہے نا، ڈھیر سارے او ڈسٹرب تھئے ہیں۔ ادبی دوستیں کولوں، انہاں کولوں وی او تھیوسے، انہاں دے طنز دے جیڑھے تیر ہن نا، انہاں وی بڑا او کیتا، او سٹیج ہی چھوڑ ڳیوسے، ونڄݨ ہی چھوڑ ݙتوسے۔ تے لیکن شعر لکھیندے رہ ڳئن۔ شعر لکھیندے رہ ڳئن۔ او ہݨ اردو دے وچ وی میں اپݨا ہک او مجموعہ کلام ہے، جیڑھا ہݨ میݙے کولوں ہے پیا، او تہاݙے حوالے کریسوں، انشاءاللہ تساں اوکوں ݙیکھسو۔ صحیح۔ او وی گھن آسو، سرائیکی وی ہے پیا۔ شاعری چلدی رہ ڳئی ہے، لیکن سٹیج تے ونڄݨ کولوں تے ایݙو تھوڑا جو تھی ڳیا۔ اچھا سر، سرائیکی ݙوہڑے دے حوالے نال تہاݙا ہک نشابر حوالہ ہے۔ اڄوکے دور اچ تخلیق تھیوݨ والے ݙوہڑے دے بارے تہاݙا کیا خیال ہے؟ اڄوکے دور اچ ݙوہڑا کروڑ بدلدا پئے۔ اچھا سئیں۔ سوہݨا سوہݨا ݙوہڑا لکھیندا پئے۔ اچھا سئیں۔ ہݨ وی، کیونکہ اڳتے ہݨ نیٹ دا دور آ ڳئے۔ صحیح۔ ہݨ او جتنے لوگ ہن، استاد احمد خان طارق صاحب کوں وی او سݨی کھڑن۔ صحیح۔ انہاں ہر شاعر دا کلام انہاں سامݨے نیٹ تے آیا کھڑے اڄ تاں۔ ہݨ او اے کہ جیڑھا نوجوان ٻیٹھے، او اڄ تاں اوندے کولوں میݙا خیال وی کھڑے، اوندے کولوں تہاݙا خیال وی کھڑے تھیا، اوندے طارق سئیں دا خیال وی کھڑے، اوندے سوکڑی صاحب دا خیال، او تاں ہر شاعر انہاں دے سامݨے کھڑے تھیا۔ نوجوان جیڑھا شعور رکھدے، علامتی شاعری کر ڄاݨدے، سڄاکا شاعر ہے۔ صحیح۔ تاں او اڄ ݙوہڑے کوں غزل دا لباس ݙیندا کھڑے، لبادہ ݙیندا پئے۔ اچھا۔ بڑا سوہݨے مصرعے لکھدے کھڑن۔ اچھا۔ اڳیں دی جیڑھی سادہ سمپل قسم دی شاعری ہئی، اوندے کولوں نکل کریں علامتی شاعری کریندے کھڑن۔ یعنی ݙوہڑے دے وچ ہک تبدیلی آندی پئی ہے، خوبصورت ہے۔ اور او لیکن چند ہک شعراء کولوں۔ اچھا۔ سارے نہیں ایویں۔ او سارے جتنے وی ہن، او پچھلا تے 90% تاں اڄاں اوہو کھڑے تھیا جیڑھا او۔ موجود عہد اچ تہاݙی نظر اچ سب توں سوہݨا ݙوہڑا کون لکھدا کھڑے؟ اڄوکے دور دے نینگراں دی ڳالھ ہے، جیڑھے سینئر شعراء ہن، انہاں دے بے شک۔ اشتر اچھے ݙوہڑے لکھین۔ اشتر اچھے ݙوہڑے لکھین۔ ایویں ٻئے شعراء وی ہن، میں کہیں دے بارے کیا ہے کروں، جو ولا ساݙا سارا تاں حلقہ احباب ہے نا۔ صحیح۔ اشتر ہک کروٹ بدلی ہے نا، اوں ہک نواں ہک رنگ ݙتے اوندے وچ۔ تھی پاݨی پاݨی ساکدا پئے، کوئی ہے سہی ٻاہر سمندر تے۔ صحیح۔ سوہݨے مصرعے لائن اونے۔ تے ہݨ اپݨا کیا ناں ہے، شہباز مہروی ہے۔ اچھا۔ یا افتخار عارف ہے۔ اے ݙوہڑے لکھدے کھڑے؟ سوہݨا ݙوہڑا ہی لکھدن تے سوہݨا لکھدے پئے ہن۔ اچھا۔ جیویں جدید رنگا پورا ہووے۔ ایویں او اپݨا محشر صاحب، انہاں دے ہک ݙو ݙوہڑے سݨے میں۔ محشر۔ تے علی پور دے ہن نا۔ اچھا، اچھا، انہاں دے۔ ہاں، ہاں۔ او بڑا خوبصورت انہاں دے ݙوہڑے وی یاسین صابر۔ انہاں دے نال ہک انہاں دے ٻئے شعراء کرام ہن پئے، نویں ہک اچھا لکھدے پئے۔ یاسین صابر کوں سݨے وے؟ سوہݨا لکھدن۔ ہاں۔ ایویں نویں شعراء ہن پئے جیڑھے آندے پئن۔ صحیح۔ او ہک تبدیلی آندی پئی ہے، ݙوہڑا ہک اچھی طرف ویندا پئے۔ صحیح۔ میں یاسین صابر نال ہک ݙو مشاعریں دے وچ شامل ریہاں۔ انہاں دے ݙوہڑے میکوں ٻہوں سوہݨے لڳن، اچھے لڳن۔ اڄوکے دور اچ نویاں ڳالھیں نویں رنگ نال کریندا کھڑے۔ خیر۔ تے نوجوان شعراء کوں شعور ݙیوݨ والے تاں۔ جی۔ اساتذہ دے وچوں استاد امان اللہ ارشد صاحب ہن پئے۔ ہاں، اے خوبصورت، وݙے وݙے لوگ ہن، وݙا وݙے لوگ ہن۔ میں او نوجوان دی ڳالھ چلدی، جی، مصطفیٰ خادم صاحب، احمد خان طارق صاحب ہوون۔ او تاں، اے تاں استاد لوگاں وچ اساتذہ دے وچوں ہن نا، اے ڳالھ چلدی پئی نوجواناں دے وچوں، موجودہ عہد دے وچ۔ جی، جی۔ اوندے وچ نویں نویں چہرے ہن، سوہݨا لکھدن۔ صحیح۔ اچھا سر، تہاݙی شاعری اچ تصوف دا رنگ وی بے بہا ملدے۔ جی ہاں۔ ایندی کیا وجہ ہے؟ ایندی وجہ اے ہے کہ میݙے ݙاݙا سئیں حضرت صوفی نور محمد خان صاحب رحمۃ اللہ علیہ، آپ ہک باکمال صوفی ہن، سچے عارف ہن۔ اور میکوں یاد ہے کہ خواجہ فرید پاک دا کلام آپ پڑھدے وی ہن تے آپ تے گریہ طاری تھیندا ہا۔ حضرت پیر غلام محمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ دے او دست بیعت ہن۔ انہاں دے کولوں انہاں فیض پاتا۔ او انہاں دی جھولی اچ تاں پلے ہیں۔ صحیح۔ انہاں دے آنسو تاں آئن نا۔ صحیح ہے۔ ساݙے چہرے تے۔ بس کوئی انہاں دی کوئی ڳالھ ہے۔ تے کوئی عجیب جیہاں، جیویں او طارق سئیں آکھیا نا، کوئی سݙ آندے تے کوئی سمجھ نہیں آندی تے اوندے پچھے ٹردے پئے ہیں۔ تاں ہے کوئی اندر دی کوئی تلاش، اصل تلاش جیڑھی ہے نا انسان اپݨی ہوندی ہے۔ تے خود شناسی کولوں خدا شناسی تک پہنچݨا ہوندے۔ صحیح۔ اور او مرشد کامل دا کم ہوندے پیا۔ صحیح۔ اچھا، مزاحمتی شاعری دے حوالے نال وی تہاݙا ہک وݙا ناں ہے۔ تساں سرائیکی شاعری اچ مزاحمت کوں نویں رنگ نال بیان کیتے۔ اچھا، ایں جیڑھی اڄوکے دور اچ مزاحمتی شاعری تھیندی کھڑی ہے، اوندے بارے تہاݙا کیا خیال ہے؟ مزاحمت ہووݨی چاہیدی ہے۔ اچھا۔ ساݙے کولوں جیڑھی روایتی شاعری ٹردی پئی ہے، او قاصدا ونڄ یار کوں آکھ جے بس ہووی تاں ݙس چا۔ یعنی او 90% سارا شاعر ہی ڳالھ تے کھڑے تھیا۔ اوکوں نہیں پتہ ایں دھرتی نال کیا تھیندا پئے، ساݙے نسل نال کیا تھیندا پئے، ساݙے فصلیں نال کیا ہے، ساݙا مستقبل کتھاں ویندا پئے۔ او کہیں ڳالھ دا کوئی پتہ کائنی۔ کوئی ظلم ہے، جبر ہے، اوندی ڳالھ نہیں کریندے۔ او لب رخسار بس جی اساں تاں پیار دے بندے ہیں جی۔ یعنی میکوں اتنی بڑی تکلیف کیتے اساں، ہک عمر دا ہک ٹائم ہے، ہک دور ہے یار، اوندے چ ڳالھ چلدی ہے۔ صحیح۔ اے تاں کائنی جو ساری زندگی ہݨ چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، میں ہݨ کتاب ہک لکھ کے ݙے ونڄاں تے سارا ہی میں او محبوب تیݙے رخسار ہی ہن تے تیݙے اکھیں ہن تے توں اے۔ میں اپݨی اولاد کوں کیا ݙے ڳیاں جو پڑھن، میں ایں قوم کوں کیا ݙتے؟ صحیح۔ نہیں، ایں نہیں ہووݨا چاہیدا۔ اچھا۔ میݙی اپݨی سوچ ہے۔ او انہاں کوں ڳالھ میݙی نشتر لڳے، او تیر طرح لڳسی، جیڑھا او اڄ تک سارا کجھ ایہو کوئی لکھدے ٻیٹھے۔ او آہدن اساں پیار دے بندے ہیں جی۔ پیار دی ڳالھ، بھئی توں کر۔ تیݙا جہان ایویں یا توں آئے آکھ کے تیݙے کولوں انقلابی ڳالھ تھی نہیں آندی۔ مزاحمت کولوں تیݙے کولوں اے لہجہ ہی تیݙا نہیں، توں ایݙے ول ہی نہ سڳدا۔ یا تیݙی فکر اݙاہیں ہکے ایندے کھڑ ڳئی ہے۔ تے یا ول پتہ نہیں توں زیادتی کرنے اپݨے نال وی تے دھرتی نال وی۔ میں اے چاہنداں کہ اگر توں کوالٹی ہے تیݙے کول لکھݨ دی، تو ولا توں پہلے اے تے لب و رخسار ٹھیک ہے، پیار ہے، ساری سرشتی شامل ہے، ایندے کولوں کوئی انکار کائنی۔ میں وی لکھے، میݙی شاعری وی ساری ابتدا کولوں ہی ہے۔ بھل کے کہیں دے نال وی شالا کرے نہ پیار کوئی۔ ہاں، ہاں۔ جنگ جنگ جیڑھے نظماں لکھے، ساریاں اے ڳالھیں۔ تہاݙے رومانوی نظماں بڑے کمال شاندار ہن۔ او ایویں ہائی پیا، لیکن ڳالھ اے بیٹا، جیلے اساݙے چینج آئے نا، اپݨا شعور جیلے، جیوں عمر گزری ہے، اور نال دی جیڑھی ایݙو چیخ آئی ہے نا، اوں کمبا کے رکھ ݙتے۔ اور ول جیڑھا ہے پورا ہی بیٹا بم بارود تے سارا تے جیڑھا ظلم تھیندا پئے، ایندی خاطر میں تاں بہتر سمجھے کہ میݙی سوچ ایہا ہے کہ مزاحمت کرݨی چاہیدی ہے اور مزاحمتی شاعری ہووݨی چاہیدی ہے۔ اور اوندا اوکوں لوگ اے آکھ ویندن کہ سئیں اے مزاحمتی شاعری وقتی طور دی شاعری ہے، بعد وچ مر ویندی ہے۔ اچھا۔ او خدا دے بندیو، کیا مر ویندی ہے؟ او جیڑھا اوں ٹائم تے بندہ او ٻولے نا، صحیح ہے۔ جیڑھا اوندے عہد دے وچ جو کجھ تھیندا پیا، اوندے برعکس یا اوندی اصلاح کیتے اوں بندے مزاحمت کیتی ہے، اوں ڳالھ کیتی، اوں ٻہوں اچھا کیتے۔ صحیح۔ میں تاں اوکوں اپریشیٹ کرینداں نا۔ صحیح۔ جی۔ اچھا، اڄ کجھ لوکیں دا خیال ہے کہ مزاحمتی شاعری ہک وقتی نعرہ ہوندے۔ ایندے بارے تہاݙا کیا خیال ہے؟ وقتی نعرہ وی ہوندے، اچھا۔ لیکن او نعرہ جیڑھا ہے، اوں ٹائم تاں ضرورت ہوندے نا۔ اوں ہک ظلم کوں، ہک ستم کوں روکݨ کیتے یا کہیں وی ہک وبا ہے، کوئی اندھارا ہے پیا، اوندے مقابلے کوئی نہ کوئی ڳالھ کرݨ والا ہے تاں سہی نا۔ صحیح۔ بے حس تاں نہیں نا، پتھریں نال تاں واسطہ نہیں نا۔ تے ول اللہ تعالیٰ جیڑھی زبان ݙتی ہے، بندہ ڳالھ کرے، او اچھی ڳالھ ہے۔ پئی اگر اوکوں علامت وچ کر چھوڑیسی، چٹا ننگا ناں نہ گھنسی، تے علامتی ڳالھ کر چھوڑیسی، تو ہمیشہ کیتے شاعری تھی ویسی او۔ صحیح۔ وقتی توں نکل ویسی او۔ صحیح۔ اگر علامت استعارے دے وچ کڄ نوٹ کری بندہ ڳالھ کر ونڄے۔ سر، ایہا وقتی شاعری، جیڑھے وقتی نعرہ ہوندے، جݙاں وقت گزردے تاں تاریخ جݙاں لکھی ویندی ہے تاں او ایں شاعری کنوں آسرا گھندن نا۔ جی، جی۔ ایویں ہے نا۔ سر، اڄوکے دور اچ جیڑھا سرائیکی ادب تخلیق تھیندا پئے، ایندے بارے تہاݙا کیا خیال ہے؟ ایندے کنوں پر امید ہو؟ جی، ٻہوں اچھا ہے۔ جی۔ ٻہوں سوہݨا ہے۔ اپݨا جدید نظم، آزاد نظم لکھدے پئے نوجوان۔ اچھا۔ اور بڑا زور دا خیال، دبنگ خیال پیش کریندے کھڑن۔ صحیح۔ اور بہت بڑی ڳالھ کریندے ویندن۔ صحیح۔ اے ہݨ واقعی ہے، جݙاں دا اے نیٹ دا دور آئے، تو او ول ساݙے نوجوان پڑھے لکھے ہوئے باشعور، او جیڑھا پرو انہاں کوں پڑھی کھڑے نا سارے اردو ادب کوں، تو او ولا جیڑھے سرائیکی اچ ولے تو او نکل ڳئے اتھوں۔ صحیح۔ یعنی انہیں بڑا سوہݨا رنگ پیش کیتے۔ تاں اساں تے انہاں کولوں پر امید ہیں پئے۔ صحیح۔ سرائیکی شاعری اچ کہیں کنوں تساں متاثر وی ہو؟ سرائیکی شاعری اچ میں کہیں دا ہݨ، کہیں دا اتھاں ہک دا ناں گھنساں تاں سارے رسے ٻیٹھے ہوسن پچھے جیڑھا ہے۔ رساوݨ مناوݨ دی ڳالھ نہیں۔ کہیں ہک بھئی شاعر نوجوان شعراء دے وچوں شہباز مہروی، میکوں اوندا کلام ٻہوں اچھا لڳدے۔ میں سینئر شعراء دی ڳالھ کریندا ٻیٹھاں کہ سینئر وچوں تاں سارے ہی میݙے او محترم ہن پئے، سارے ہی چنڳے لڳدن۔ اچھا۔ سارے ہی سوہݨے لڳدن۔ اچھا، صحیح۔ اچھا، اردو ادب وچ کہیں کنوں تساں متاثر وی ہو؟ او تاں میݙے مرشد ہن نا، حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ۔ اچھا، اچھا۔ تساں حضرت علامہ اقبال کنوں متاثر ہو؟ جی، بالکل۔ اچھا، تساں سرائیکی دے نال اردو شاعری وی کیتی ہے، ݙسیندے پئے ہاوے۔ جی۔ اردو شاعری تہاکوں سرائیکی دی نسبت کیویں لڳدی ہے؟ میکوں، کیونکہ میری نسبت حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ نال ہے، تے اوں وجہ کولوں، کیونکہ او میݙے روحانی پیر و مرشد ہن او۔ تے صاف ظاہر ہے ول میکوں انہاں دی اردو ہے یا فارسی ہے، تو میکوں انہاں دے نال ہی پیار ہے، روحانی عقیدت ہی ہے پئی۔ لیکن سرائیکی جیڑھی ہے، ہاں۔ سرائیکی ہک، ݙیکھو، او ہک نقطے دی صورت وچ آندی ہے ایں ورلڈ they اتے، تے او ݙوجھی، او اردو جیڑھی ہے، بین الاقوامی زبان ہے پئی۔ صحیح ہے۔ ہݨ انڈیا دے وچ کتنے، 1 ارب کولوں اتے آبادی ہے لوکاں دی۔ او وی تاں سارے اردو ڄاݨدن۔ صحیح۔ پاکستان وچ ݙیکھ گھنو، اتھاں وی تاں اردو، باقی ٻنہیں ممالک وچ ہی کافی لوک ہن پئے۔ اردو وسیع زبان ہے پئی۔ صحیح۔ اوندے وچ ساکوں سرائیکی دا تے اردو دا اگر موازنہ کرݨ ٻیٹھوں، ہاں، اے تاں سوال تھی سڳدے کہ بھئی ساݙا سرائیکی ادب جیڑھا ہے پیا اردو ادب کولوں بہتر ہے یا اڄ کل اوندی کیا پوزیشن ہے؟ تاں اتھاں وی میں تاں آہداں سرائیکی ادب ساݙے اردو کولوں ایں ٹائم ساݙا نوجوان سرائیکی جیڑھی تبدیلی انیندا پئے یا سݨہپ پیا پیدا کریندے، صحیح۔ اپݨے اشعار دے وچ جدت پیا پیدا کریندے، اتنا اردو والیاں دے وچ میں کہیں، او اتنی ترقی کہیں نہیں کریندے پئے۔ جبکہ اتھاں تاں فیض احمد فیض جی اوندے کولوں ڳالھ اڳاں ٹریا، یا احمد فراز سئیں جی، او پیشہ ور قاتل او۔ انہیں کمال دی ڳالھ کر ڳئن اور انت دی ڳالھ کر ڳئن او۔ صحیح۔ ہر دور دی۔ تے ایویں میں پیا آہداں کہ او اردو والیں کوں چاہیدا اڳاں ٹرن نا۔ پتہ نہیں انہاں دے کیا تھئے۔ ہݨ تساں اڄ نیٹ کھولو تے ݙیکھو جیڑھے تہاݙے او فرنٹ دے اتے کھڑن تے۔ صحیح۔ سارے پاکستان دی ڳالھ ٻیٹھا کرنا۔ صحیح۔ ویسے انڈیا توں کمال دے سوہݨے شعراء کرام کھڑن پئے۔ سر، تساں کجھ سال پہلے انڈیا وی ڳئے ہاوے۔ جی۔ اچھا، اوں وزٹ اچ او کوئی جیڑھیاں سوہݨیاں یاداں ہن، او کوئی سانجھیاں کریسو ساݙے نال؟ مرشد، ساݙے کیتے او لمحات خوبصورت ہن۔ اچھا۔ کہ جیلے دلی دے چوکیں تے، او جیڑھا دیواریں تے ساݙے پینا فلیکس، جیں تے امان اللہ ارسد صاحب ساݙے نال ہن پئے، اساں ہاسے، تصویراں لڳیاں ہویاں۔ تے ولا او تحریر جیڑھے او ہندی اچ ہئی۔ او ساکوں سمجھ نہ آوے تے چہرے اپݨے ݙیہدے ہاسے۔ یعنی اے ساݙے کیتے بہت بڑی ہک ڳالھ ہئی کہ اساں کݙاہیں سوچ ہی نہ سڳدے ہاسے کہ اساں سرائیکی شاعر ہاسے نا۔ تے انڈیا کتھاں؟ ولا تاں ساکوں بعد وچ اے پتہ چلے جیڑھے اتھوں سرائیکی اٹھی کری اݙے ڳئے ہن نا۔ جی جی۔ انہاں دی کافی تعداد ہے اتھاں۔ بالکل۔ تے او تاں ول پتہ چلیا کہ اتھاں تاں ساکوں او لوک سݨدے ہی پئے ہن۔ صحیح۔ تے ڳاندے ہی پئے ہن۔ اچھا۔ تے جیڑھے او دیواراں تے او لکھیا تے ول ہندی اچ ہئی نا، تے اساں ولا انہاں او کتھائیں لکھیا کہ سرائیکی ادبی سفیر، کتھائیں فرزند سرائیکی، کتھائیں کچھ، کتھائیں کچھ، اے القاب ہن۔ اچھا، انہیں یاداں نال کوئی ایجھا سوہݨا واقعہ جیڑھا تہاکوں اڄ تئیں بھل نہ سڳیا ہووے، او کوئی سانجھے؟ ہک ہے۔ کوئی ہک ݙو تاں سانجھے کرو۔ واہمی بلا لوک ہاسے۔ اچھا، کیویں، کیا تھیا؟ او مرشد ایں ڳالھ کوں چھوڑ، توں نہ چھیڑ کوئی کوں۔ امان اللہ ارشد سئیں نال وی ایہو سوال کرݨے، انہاں نال انشاءاللہ بس او توں میرے خیال تے وہی جواب نہ ݙیسی۔ نہ، نہ، ویسے او کوئی کیڑھا واقعہ، کوئی ہک ادھ تاں چس چواؤ یار۔ واہمی بندے دی کوئی زندگی کائنی۔ اچھا۔ تے اساں ݙوہائیں سارے کیتے تاں پہلے مسئلہ اے بݨے وے، جیلے توں دوستی بس تے ٻہہ کر ڳیا ہے نا، اتھوں تاں سارے رابطے ہن پئے۔ اچھا۔ موبائل سارے آن ہن، جیلے بارڈر ٹپیا چھٹی۔ موبائل بند تھی یعنی او ساݙے والے نیٹ ایݙے کم نہ کرن، پرلیاں دے نمبر ہن ساݙے کولوں، پرلے نال ہی رابطہ کوئی کائنی۔ ٹھیک ہے۔ یعنی سارے کیتے پریشانی تے شروع تھی ڳئی بھئی پروں کیا تھیسی۔ اچھا۔ خیر، اتھاں اساں لتھے ہیں تے ولا او استقبال کیتے آئے ہوئے ہن، ولا انہاں سب گھن ڳئے اݙے۔ مقصد ہے کہ او اپی سئیں ڳالھ ہے کہ ہک ٻئے ملک اچ ویندے پئے ہاسے، ول اے وی ہے کہ جتھاں ہک کرکٹ ݙیکھݨ ڳیا نا نوجوان، تے اوکوں مار کے چا آنے۔ اچھا۔ او پہلے ہک واقعہ تھیا کھڑا، یعنی ساݙے جیہے بندے کوں اے آکھ ݙیون کہ اساں ولا ویندے اݙائیں پئے، او ساݙے چہرے تے کتھاں کھل آندی ہئی۔ اچھا۔ خوشی وی ہئی کہ اساں ویندے پئے ہیں اݙے۔ اے مصرع ہوں ویلے دا ہے، ودے وہم ولھیٹ کے پھردے ہیں۔ ٹردے ہیں، اڳوں پندھڑ والے۔ نہیں، نہیں، او اݙو دا نہیں، او ایں اپݨی دھرتی دے حوالے نال ہے۔ بہرحال، او پیر سئیں ڳالھ ہے کہ اوندے چ عجیب جیہے ہن پئے، او میں تہاکوں سݨویساں کہیں ویلے۔ اچھا۔ چلو، ول اچھا تھی ڳیا۔ چلو، اے یاداں وی انشاءاللہ ولا سانجھیاں کریسوں۔ اچھا سر، تساں اے ݙسو کہ شاعری دے علاوہ نثر وی تساں لکھی ہے؟ نثر اچ ہݨ کتاب لکھدے پئے ہیں اساں۔ اچھا۔ پہلی، جیندا ناں ہے اقبال کونسل۔ اچھا۔ اور اوندے وچ حضرت علامہ اقبال رحمت اللہ اردو وچ لکھدے پئے ہو؟ اردو ہے۔ اچھا، اردو وچ، ٹھیک ہے۔ تے اوندے وچ فکر اقبال دا پرچار کریندے پئے ہیں اساں۔ اچھا سئیں۔ اور آپ دے جیڑھے اشعار ہن پئے، اوندے چوں ہک کتاب تاں ہے جیڑھی اوندے صرف آپ دے ہک شعر دی شرح ہے، 250 صفحات دے اتے۔ صحیح۔ اے پہلی کتاب آندی پئی ہے انشاءاللہ۔ ہک شعر دی شرح 250 صفحات تے؟ جی، جی۔ شعر کیا ہے؟ او شعر ہے مرشد جو ہو اگر خود نگر و خود گر و خود گیر خودی۔ اچھا۔ ہو اگر خود نگر و خود گر و خود گیر خودی، یہ بھی ممکن ہے کہ تو موت سے بھی مر نہ سکے۔ اڄ کل جیڑھے شعر تہاݙے کولوں تخلیق تھین، جی ہاں۔ کوئی ہناں اچوں کوئی ہک ݙو چار اساݙی سنگت نال سانجھے کرو ہا تے مہربانی ہووے ہا۔ نویں شعراں اچوں۔ پت جھڑی میں، پت جھڑی میں اس چمن کی اک ہوا کا ہاتھ ہے۔ واہ۔ پت جھڑی میں اس چمن کی اک ہوا کا ہاتھ ہے، اس گناہ قتل میں بھی پارسا کا ہاتھ ہے۔ واہ۔ اس گناہ قتل میں بھی پارسا کا ہاتھ ہے۔ واہ، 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 واہ۔ داسیوں کے اس لہو میں جو رنگا پایا گیا۔ اچھا۔ داسیوں کے اس لہو میں جو رنگا پایا گیا، اس میں کوئی شک نہیں وہ دیوتا کا ہاتھ ہے۔ واہ، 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 واہ۔ اس میں کوئی شک نہیں وہ دیوتا کا ہاتھ ہے۔ اور مرد حر بھی مصلحت زنجیر میں جکڑا گیا۔ اچھا۔ مرد حر بھی مصلحت زنجیر میں جکڑا گیا۔ واہ۔ کربلا میں بھی نعی اک کربلا کا ہاتھ ہے۔ واہ، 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 واہ۔ کربلا میں بھی نعی اک کربلا کا ہاتھ ہے۔ واہ، واہ، واہ۔ مسلماں خود نگہبانی نہیں سمجھے، نہیں سمجھے۔ اچھا۔ مسلماں خود نگہبانی نہیں سمجھے، نہیں سمجھے۔ جہاں سارق سلطانی نہیں سمجھے، نہیں سمجھے۔ واہ، واہ، واہ۔ نگاہ و دل میں بت ہی بت سجا رکھے ہیں خواہش کے۔ اچھا۔ نگاہ و دل میں بت ہی بت سجا رکھے ہیں خواہش کے۔ نگاہ و دل کی ویرانی نہیں سمجھے، نہیں سمجھے۔ واہ، واہ۔ اچھا سر، چھیکڑ تے سرائیکی وسوں دے لوکاں کوں کوئی سنیہا ݙیوݨ پسند کریسو؟ کوئی پیغام؟ میں ہک چیز ݙٹھی ہے کہ حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ دی فکر ہے نا، اگر ساݙے دیش دے وچ اقبالیات کوں پرائمری کولوں گھن کریں پی ایچ ڈی تک تاں لوگ اوہ خود کریندے کھڑن، گورنمنٹ سطح دے اتے سکولیں اچ ایکوں لازمی مضمون دے طور تے پڑھایا ونڄے اقبالیات۔ اگر اقبالیات ساݙے ایندے سکولیں اچ لازمی مضمون دے طور تے پڑھایا ونڄے تاں ساݙے ٻچے مستقبل دے صرف ساݙے اپݨی دھرتی دی قیادت نی، بلکہ پوری ورلڈ دی قیادت سنبھلیسن۔ اور پوری اے کمال دا ہک نظام ہے، خودداری ہے، جیندے چوں خود شناسی توں خدا شناسی تک دا درس ہے۔ اور صحیح معنی کوئی انسان بݨسی تو او سارے اقبالیات کوں شامل کرن، میری ایک اپیل ہے اپݨے۔ اچھا، ول وسیب دے لوگیں کوں ایک اقبالیات، تساں علامہ صاحب دے اشعار اپݨے ٻالیں کوں آکھو کہ او پڑھن۔ اور تساں جیڑھے باقی گھر والے ہیوے، او اپݨے اولادیں کولوں روز دا ہک شعر سݨو علامہ صاحب دا، کیونکہ او ہک فکر ہے، او ہک روشنی ہے، او کمال دی روشنی ہے، جیڑھی ایں دین و دنیا ݙوہاں سمتاں دی اوندے چ رنگ ہے پیا۔ صحیح۔ جی۔ صحیح۔ ٻہوں شکریہ سر۔ اے ہن سرائیکی وسیب دے عظیم شاعر سئیں مشتاق سبقت سئیں، جنہاں نال انہاں دی حیاتی دا کجھ حال حوال گھدے سے۔ انشاءاللہ باقی حال حوال وی ٻہوں جلدی تہاݙے نال سانجھا کریسوں۔ تہاکوں اساݙا چینل چنڳا لڳدا پئے، اساݙیاں ویڈیوز ݙیکھ کے چس آندی پئی ہے تاں ایندا اظہار کمنٹ اچ کرو اور اساݙے چینل کوں سبسکرائب کرو، ایندے لنک سنگت نال شیئر کرو تے اپݨیاں محبتاں دا اظہار اساݙے نال تساں واٹس ایپ دے اتے کمنٹ دی صورت اچ ضرور کرو تاں جو اساکوں پتہ لڳ سڳے کہ اساݙا سفر کیڑھی سمت دو ویندا پئے۔ ٻہوں شکریہ۔ انشاءاللہ ہک نویں مہمان نال ٻہوں جلدی ملسوں۔ حالی دی گھڑی موکل، اللہ ٻیلی۔